ٹوالی کجا بتگے؟ ما بازار اجامے گا۔ ماشاءاللہ، مرچی تو ترا پورے سالونک کتا۔ آؤ۔ بلے پٹ سک کسان کتگا پشتے۔ ما اجاما زر دا، کلائی کرا نیسا، 20 کلدا بچے۔ گوشی کلا نی، مگو 20 کا دور کنگو۔ تو 20 پر پٹا میں۔ آؤ۔ کم وہ 20 کلدا نیستا، بلے تی پٹی چا۔ اچھا، گو گنا ہے۔ اجے دنبلی تے انچو چتگا نا۔ تی گو کو پتہ نہیں۔ نو گنتے گردیں ظاہر ہیں۔ وہ 20 کلدا مارو نہ دیں، 20 پٹو کاٹے تا۔ اور تو 20 نے یالا کو دینے پٹو، اے وڑا مکتے کنڈو تو مکتے۔ اچھا، 20 بجا بھی دی۔ تو شر کنجوسی ہے، ہاں۔ اے بشانہ والی، بشانہ والی، بشانہ والی، شری بشانہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام خان بھائی۔ تو جوڑے وشے؟ شکریہ اللہ، طبیعت تی وشے۔ تئی زراں ماہ پورا انت، تو داب دانا بشانہ زرتا، نوں ما زرانی گرگا اتکگا، منی زراں بدے۔ چون زراں تی منا گونا؟ تو ماہی ء پیسر 10 دانہ بشانہ منی کرا زرتا، زراں بدے۔ ما وہ سرپد نہ، ما کدی زرتا تی کرا بشانہ؟ تو نہ زرتا؟ انہ ما سرپد نہ۔ کدی ما زرتا بشانہ؟ اے تئی گیٹ پوٹو نہیں؟ اے منی گیٹ پوٹو نہیں، بلے من نہ زرتا، ساری دگہ کرایہ والا بوتگا ادا۔ تو دگہ کرایہ والا ہی اتکگے؟ ساری دگہ کرایہ والا بوتگا، دگہ کرایہ والا اتکگو۔ آ کجا شتگا؟ آ شتگا ایران۔ ایران شتگا؟ آ ایران شتگا۔ او خان، تئی زر شتگا۔ اے زر منی زر چی بوتاں؟ Oh my God. یہ چی کنگے؟ چاہ گرمی سردی کنگا یا۔ گڑا وتی گا اوپ کن۔ ما بلکہ گرمیں وش بی بیسوت۔ منی گا اوپ کنگے کہ چاہ گرم وتی گا مردم اوپ کن۔ بچا پجو؟ ہاں۔ تو تی بلو کے ما و تو دزتا، تو منی چک کے نام چے گتا؟ کدی؟ تو کدی؟ تو من شماتے جا؟ ہاں، مترا جا۔ پاداں بکپ۔ ما سہی نہ اوں۔ پاداں بکپ۔ تو چیو تائی پادا پکے؟ ہاں؟ سواری یک روچے تو الما منی پاداں کپے۔ چار متر پیش داری۔ برو تو بلو کے ماوا بدے۔ ہاں، سواری پیدا کیں، بچار چو منی پاداں کپی۔ بچار بس۔ اے سوالی گوشت، چون پاداں کپتے نہ کپتے؟ چیا؟ پاداں تو منی انو کپتے۔ دہی چے؟ دہی چے بلے پاداں کپتے، من تو چے گو، من تو الما یک روچی پاداں کپے۔ نزانے تو نا۔ اے واجہ مچے بلائیں، شمارا اے موبائلاں چو گنوک کتا کہ مچے تے سرک پروشت وا۔ شما کمو خیال بکنے گوں موبائلاں۔ کمبل توکا شمے موبائل، راہ روگا شمے موبائل، سائیکلاں سوارے شما موبائل۔ یا روچی یکے چو موبائل استعمال کنگا بتا، ہمساہگی لوگا پترتے مردماں گپتا شر جتا۔ اسی موبائل چارگا بتگاں۔ اے وڑا مکن، سائیکل یعنی تو سوار بتینے۔ سائیکلاں سوارے موبائل۔ فون گوشائیں۔ شر بتے کماشے مردمی ہے، شر من تاں سبق بتے گتے تو۔ لیکن شر تر کسا نہیں، پروانے آئندہ مکن۔ Oh my God. اے عجیبیں وڑے، عجیبیں طریقہ ہے، یکے جواب نہ داں۔ ہاں سوالی، بارے تو حالاں بدے، چیا جوڑانے بنن؟ منی یک سوالے، انو بازار ما 40 مردم را جست کتا، ترا ہوں جست کناں، جواب بدے بارے۔ جست کا 40 مردم جست کتا، 41می من باں، بگوشے بارے چے جستے؟ منی سوال ہشیں، مردم مرگا چے پد چیا کوپگ دیاں؟ اچھا، گپ اے وڑا ایں کہ مردم اے رسم ستم نہیں کہ مرگا چہ پد مردم کوپگ بدیاں نا، زندگی نا ہم کوپگ بدیاں۔ اگاں اے رسم اے وڑا بہ بی نا، گڑا مردم صرف مردہ پرست بی، باید زندگی نا ہم کوپگ بدے۔ انو چیا مردم کوپگ دیا مرگا چہ پد؟ اے وجہ کہ آ شت نہ کن، بے وسیں۔ نو انچیں مردم ہستیں کہ زند و حیاتی تو آئی کوپگ دیئے، مثال یکی مالی، یکی آ دگہ زرے، یکی آ کارے، تاوانی کنے گوں آئی کوپگ دیئے، آ دیما رو۔ انچو کہ مردگا تو بڈا کنے کوپگ دیئے تو آئی برے جنازہ قبر رسینے نا، آ شت نہ کن۔ تو زندگی نہ کوپگ بدے۔ اگاں اے رسم اے وڑا پاسداری بی بی، گڑا مردم مردگ پرست جوڑ بی نا۔ ہاں۔ ادا تو شبی من راست گوشت۔ واقعی۔